هل هل ڇڏي چئي. اسان جهيڙو ٻيڙو آهي ته حڪم ڪر ها مان ويٺو آهيان نه. اڙي تون وري هل. نه تان نه وڙهو نه تان ڌڪ ٿا هڻو. هلو. ائين ٻئي پاسا دشمني آهي ته ٻڌاء. ڪاٿو جي بلا آهيون اسان جي تون ياد ڪر متان ڇڏيس يار. بابا تون وڃ هاڻي اسور رت خراب نه ڪر اسان جي وڃ. سائين مان ٽي دفعا سائين ڏينهن ۾ وڙها نه معنيٰ مان کي ڌڪ نه معنيٰ. نه سائين اها ڳالهه آهي معنيٰ ڳالهه ڪيان ٿو ائين ها. اچ ته ڇڏيس هروڀرو بادشاهه. اڙي سائين. اڙي اڙي انڌا هو ڇا ڀلا اکيون ڪونه اٿو؟ انڌو تون اسان انڌا. انڌا اسان ٻه ڄڻا توکي نظر ئي نٿا اچون. مان ته رستي سان رستي سان. ٻه ڄڻا نظر نٿا اچون سائين ڪلهو ڀڃي رکي. ڪلهو تون هڻي ٿو نه اسان انڌا به اسان آهون ها. هٿ ڪڍ هتي ڇا مان چور آ ڇا وتو تون. چور جي ڳالهه ناهي يار ڏس ته سائين الله سائين هيڏيون اکيون ڏنيون ٿي. خير آ جيڪو ٿيڻو هو ٿي ويو. ڏينهن لڳو پيو سج لڳو پيو يار بادشاهه ماڻهو آ تون. بابا غلطي جي معافي. همراهه به هٽو گهٽو لڳي ٿو هن کي هاڻي هٽو گهٽو آ ڪو ائين ناهي. ادا هاڻي منهنجي ڳالهه ٻڌو سائين. الله سائين اکيون ڏنيون ٿي ان جو فائدو وٺ. ڪجهه خيال ڪر هيڏي هوڏي ڏسي هل. بابا جيڪو ٿيو سو ٿيو هاڻي مان بس چيو نه هڪ دفعو سمجهو نه سائين. ها وڃ وڃ ٿيو نه ها. بس آئنده خيال ڪندو ڪر ڏس. ها ڳالهه ٻڌو. ڪنهن جي ڳچي ۾ نه پئو بابا. ٻي ڳالهه ٻڌو ٿورو. ها. هتون جا آهيو؟ جي ها هتون جا آهيون. ها. ڳالهه ڪر. ڪنهن سان ڪا دشمني بشمني ڪنهن سان وڙهڻ وڙهڻ ڪو جهيڙو ٻيڙو آهي ڇا؟ بابا الله خير ڪندو ڇو ڪنهن سان دشمني الله پناهه ۾ رکندو بادشاهه ڇو خير ته آهي. نه نه حڪم ڪر اگر ڪنهن سان ڪو جهيڙو آ ڪنهن سان وڙهڻو آ ڪنهن کي جيڪو آ سو ڪا ڪرڙي ڏيڻي آ. ڪير آهي خبر نٿي پئي. نه بابا نه الله پناهه ڏيندو اسان اهڙا ڪم نه ڪندا آهيون الله بچائيندو. اڇا معنيٰ دشمن وشمن نه آهي. نه نه اچ اچ ڇڏي ته ڪير هي ته وڏو خوني ماڻهو لڳي ٿو يار. ٻي ڳالهه ٻڌو ڀلا توهان جو دشمن نه آهي جهيڙو نه آهي ته ڪو مسئلو نه آهي ڀلا ڪاٿي هتي ڳوٺ ۾ ڪو جهيڙو ٻيڙو هلي ٿو ڪاٿي نه. نه بابا ڇو جهيڙي جهيڙو ٿو ڪرين يار. فقيراڻو شهر آ ميان جو ڳوٺ جيڪو آ نه. اڇا. هي قديمي فقيراڻو شهر آهي. هتي هر ڪو پيار محبت سان رهندو آهي. هتي جهيڙو ٻيڙو ڪوئي نه ڪندو آهي. معنيٰ ڦسري بسري نه آهي؟ ڦسري جي هتي ڳالهه ئي نه آهي بابا. هتي ڳالهه ئي نه آهي. چلو ڀلا اوسي پاسي ڪاٿي ٿورو ٻاهر ڪنهن علائقي ۾ جهيڙو آهي ته ٻڌاء مان کي حڪم ڪر. توکي ايڏو شوق آهي ته ڀلا وڙهڻ جو ايڏو شوق اٿئي ڇا؟ سائين منهنجي مجبوري آهي. مان جيستائين ڏينهن ۾ ٽي دفعا ڪنهن سان جهيڙو نه ڪيان ڪنهن کي وڙهان نه نه مان ماني نه کاوان سائين. ناشتو به پوء ڪيان پهريون وڙهان. منجهند جي ماني پوء کاوان وڙهان. رات جي ماني پوء کاوان وڙهان. آخر ٻيو ته ڇڏ سمهان ئي پوء جڏهن وڙهان. وڙهڻو آ سائين. اهو جهيڙو جهيڙو هتي نه ڪر بابا هتي ڪجهه نه ٻاهر نه آهين ڪاٿون جو ڪاٿون جي بلا آهين بابا. پئسا نه وٺندو مان ڪنهن کي مارائڻو ٿي ڪنهن سان وڙهڻو ٿي مان پئسا نه وٺندو. يار عجيب ماڻهو آهين تون چريو آهين دماغ خراب ٿي هتي ناهي ڪجهه الله ايڪ تير سي دو شڪار توهان جي دشمني پوري ٿي ويندي منهنجي ٻاڙ مري ويندي ويهه وڃي. هن همراهه جون مان کي جيڪو آهي نه مڇان ٿورو خطرناڪ لڳن ٿيون متان هن جو ڦڏو هجي ڪنهن سان. جاچ رک ٿوري مان ويٺو آهيان دل ڊڄ نه ڪنهن کان مان جت ئي مٿو ڦاڙيان نه ته. بابا ڪجهه به ناهي ڪجهه به ناهي دلجاء ڪر. ياداشت کي زور ڏي متان ننڍي لاء. نه بابا دلجاء ڪر. ناهي بابا ڪجهه به ناهي ڇو ٿو زوري وڙهان وڙهان ڪرين چريا وٺو يا هتي توکي ڏيون ڇا سٽڪو اسان نٿا چاهيون ته جهڙو ڦڇري اسان بابا. ها ته پوء ائين ٿا ڪيون بس مان جيڪو آهي سو نه ويندم جيستائين هتي جهيڙو نه ٿيندو جو توهان جو ڪنهن سان دشمنو ناهي توهان کي مان سان وڙهڻو پوندو سائين. اسان نٿا چاهيون تو سان وڙهون ڇو وڙهان وڙهان ڪري رکون ئي ڇا چنبا ٻه ٽي. سائين جهيڙو آ نه سائين مان ڳچي ۾ بابا پري ٿي نه ڪر. سائين جيستائين مان ڪنهن سان وڙهندو نه آهيان نه مان اچ يار ڇڏي هروڀرو ڳچي ۾ او با هيڏي بيهو ائين ڪيئن ويندو چريا اڇا مان ماني نه کاڌي آ منجهند ڇڏي اوئي اري تون پاڻ کي سمجهين ڇا ٿو اري دٻا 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 اري اري ڌڪڙو اري ڌڪڙو اري ڌڪڙو او با وڙهندي اڃا وڙهندي وڙهندي سائين معافي وڙهندي معافي معافي نه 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 جهيڙو نه جهيڙو اسان چون ٿا هتي امن وارو شهر آهي هتي نه آهي جهيڙو. بابا ائين ڳالهيون ڪيو ٿا ڳالهيون ڪيو ٿا جهيڙو نه بابا اصل ۾ ڇا هو نه اچي ويو نه سدت اچي ويو نه چيومانء سدت اچي ويو نه. حالي زبان آ چريا بيوقوف ماڻهو. سائين سائين اصل ۾ ڊاڙ ڪجي پيء جي نه آهي نه مان چيم مڙئي ٿورو رعب ڪيو ٿورو ٿڪ پڪ هلي مان ڪهڙي خبر ٿا جائي پئي وڙهندو پوء هڪ ڌي سجا ڇڏيو سائين وڃ بابا وڃ اسان ڳچي ۾ نه پئي وڃ هلي ٿو. ڪا ڳالهه نه آهي. هل هل هل. نه مون کي سان وڙهڻو آهي ته ٻڌايو. بابا هل وري اصل توائي نه ڏي اسان کي هل هل. ڇڏي چئي. اسان جهيڙو ٻيڙو آهي ته حڪم ڪر ها مان ويٺو آهيان نه. اڙي تون وري هل. نه تان نه وڙهو نه تان ڌڪ ٿا هڻو. هلو. ائين ٻئي پاسا دشمني آهي ته ٻڌايو. ڪاٿو جي بلا آهيون اسان جي ڳچي تون ياد ڪر متان. ڇڏيس يار ڇڏيس. بابا تون وڃ هاڻي اصل رت خراب نه ڪر اسان جي وڃ. سائين مان ٽي دفعا سائين ڏينهن ۾ وڙهان نه معنيٰ مان کي ڌڪ نه معنيٰ. نه سائين اها ڳالهه آهي معنيٰ ڳالهه ڪيان ٿو ائين ها. اچ ته ڇڏي هروڀرو بادشاهه ماڻهو. هل هل ڄٽ ويڙا. يار ڇا ڪيان مان ته مڙي ڊاڙ هڻان مان کان ڊردا ڪجهه معافي وٺندا ڪجهه مان وري سوچيم ته مڙي پيرين ٻيرين پوندا چوندا بابا ڇڏ اسان کي معافي ڏي پر هي ته سائين ڀائي ڪلاس جا ڇڏيو. مان لڳي ڊاڙ نه هڻندم ڪنهن سان بابا.